من گوں ای معاملہ گوں من پیش اتکا۔ اور واجہ فرمائے، اے مرد صبر بکن، واجہ اعلان کن، مدینہ مردم جمع باں۔ واجہ فرمائنی، اے مدینہ مردماں، ای مردکار یا گپی جنگا، ای گپا را گوش بدارے۔ اور ای مرد پاد کیت شوانگ وتی تمامی گپانا مردمانی دیما جاں۔ اور فرمانی کہ شما درست گواہ بہ بے کہ من ونتا لا الہ الا اللہ محمد رسول۔ اڑے جنگل ءِ گرد زانا کہ محمد اللہ رسول و پیغمبر۔ آیا چی بغیر دگہ جگہ کامیابی نہ رسیتی۔ سنگ بھی زانگا ہاں، گرد بھی زانگا ہاں۔ اگر انسان مزان، ما انسانی ہوں، بلے انگا محمد رسول اللہ شان و عظمت و مقام را پجا نیاری۔ اللہ نبی یک رندی واجہ روگاہی جنگلا، واجہ جنگلا روگاہی۔ یک جاگے واجہ رسے کہ یک نیمگیا آواز پیداکیں، نادى مناد یا رسول اللہ۔ ہمیں جنگل توکا یک نیمگیا آواز پیداکیں، اے اللہ رسول، یا رسول اللہ، اے اللہ رسول۔ اللہ نبی متوجہ بو ہما آواز نیمگا، چارتی کہ یک آسکے، یک آسکے من وتی نیمگا توار جنگائیں۔ یک آسکے منی منانا وتی نیمگا توار جنگائیں۔ وقتی کہ واجہ نزدیک رسے، واجہ فرمائیں کہ ما حاجتك، ما حاجتك، اے آسک، ترا چی حاجت و ضرورتے؟ تر تو منا توار جنگائے۔ آ آسک گوشگا لگے، اے اللہ نبی، اے اللہ نبی، یک شکاری یہودی یا، یک یہودی شکاری ادا دامی چیر کتا، پہ آسک شکارانی واسطہ۔ من غلطی اتکگوں، ہمے دامے توکا پسیتگوں۔ من بیاتکوں دامے توکا پستی، داما منا گپتا، من درد کنگا نو، منا وتی جندے فکر نہیں۔ منی دو چکاں کسے کوئے آدیما ہاں، آہانی شیرے مچگے ٹیمی اور من سوپگی نے درتگوں، آ انو زہرے ٹیمی منی انتظارا ہاں کہ مے مات کدی کیتی مارا شیر واری رتی۔ اگر ما اے دامے توکا در نیتکوں، تہ بیگاہا تک من چک بلکہ بہ شدے حالتا مرنتی۔ اے محمد رسول اللہ، منی وعدہ کہ تو منا ای داما چی آزاد بکا، من روی وت چکانا شیر وارینی دوبارہ ادا کاہی۔ منی وعدہ۔ واجہ گو پکا تو کائے واپس؟ شما پکا واپس کن۔ صرف منا دیگ رندے یلا بدے، سے چکانا شیر وارینی کاہی۔ اللہ نبی مہربانی ذات، اللہ نبی اشارہ یلا دا۔ ہاس تچانی روتی، واجہ ہمدا اوشتاتا کہ کدی کیتی۔ کمو دیراں چی بعد ہمی مردا کہ دام چیر کتا، ہمی دام والا کہ یہودی کیتی، منی دام گڑبڑی اور محمد واجہ ادا اوشتاتا۔ ارے ٹیما ایشی ایمان نیارتا ای مردا یہودی۔ واجہ غلط بیان، واجہ تمامی گپا جا، اے یہودی، تئی داما آسکے گتا، بلے آسکا منی کرا فریاد کتا اور گپی جتا کہ منی چکانا شیر میچنی واپس کائیں اور ما آیا وعدہ کتا، لہذا من یلہ داتا۔ تو بھی انتظار بکن، من انتظار کی آ آسک بیتی، آ مرد کندگا لگے۔ محمد واقعی مردم گوشاں کہ تو عجیبی مردمی ہے۔ آ تو شی اولی گپ کی سمجھان منی نیتی، تو شی آسکا گپ جتا، ایوان کے گپ کجا۔ دومی اشتلو گپی جتا، تو شی کہ اشیا گوشتا واپس ما کائیں۔ یک مردمی جیلا چی دربے وتر وت دوبارہ کی جیلا کاری سرکا، شی ای گپ منی سمجھانی آ۔ اللہ رب العالمین شان ءَ بچار، ہمی مرد واجہ گوما ہمدا گپ و تران کنگائیں۔ کمو دیراں چی بعد اللہ نبی اور ہما مرد گندگاں کہ ہما آسک تچانی پیداکی کیتی اللہ نبی کرا وتارا حاضر کنتی۔ واجہ ما تو موجود ہوں، ہرچ حکمی منا ای واجہ داں کہ ما یہ دام منا گتا، ما بالکل تیار۔ وقتی کہ ای مرد گندی کہ بھئی محمد رسول اللہ ہما ہستی، ہما ذاتی کہ جنگل ہاس اشی را پجا آرگائیں، پجا آرگائیں۔ نو اللہ نبی ہمی مرد کرا آسک شفارشا کا کہ ایش گوشتا تو کدی تک ورے، اشیا دو معصومی چک بھی ہستی، اگر تو چو اشی را بکش ذبح بکن، چکی بھی شدا مرا۔ لہذا من محمد رسول اللہ ای بھی زبان شفارشا کا کہ تو اشی را آزاد بکن، بلی رو۔ شی واجہ ای آسکا من ترا داتا، ای آسکا را من ترا داتا۔ واجہ گو وقتی کہ تو پکا منا داتا، ما اشارہ آزاد کتا۔ اور واجہ اشارہ کو، اے آسک برو، تو من محمد نیمگا چی آزاد ہے۔ وقتی کہ اللہ نبی آزادی اعلان کو، آ مرد وت گشگا لگے، آس تچان بو وتی چکانی نیمگا روگا لگے، کمو دور شو، پدا ہمے آسکا وتی دیما را ترینت اور آس گشگا لگے، اشہد ان لا الہ الا اللہ وانت رسول اللہ۔ من آس ای گپے گواہی داں کہ اللہ چہ بغیر کسی عبادت لائق نہیں اور تو اے محمد اللہ رسول و اللہ پیغمبرے۔ وقتی کہ آس ہمے کلمہ شہادت ءَ وانی پشتا ماندا روگا لگی، ہما یہودی عقل کیتی کہ یک آسکے محمد رسول اللہ را پجا آرگائیں، آئی کلمہ ءَ وانگائیں، گڑا من یک انسانی و محمد رسول اللہ پرچا پجا نیاری۔ ہما مرد ہما ٹیما وانگا لگی، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اول و آخر اے اللہ، ظاہر و باطن اے اللہ، حاضر و ناظر اے اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ ہما مرد فوراً وانی لا الہ الا اللہ محمد رسول اللہ، ہمے دم مسلمان۔ منی محترمیں دوستاں، کائنات ہر ہر چیز زاں کہ محمد اللہ رسول و پیغمبریں۔ صحابہ، یک انصاری صحابی تچانی کیتی، واجہ صحابہ کرامانی دیوانا نشتا، تچانی کیتی مرد۔ واجہ منا اشتری ہستی، اشتر گنوک بوتا، وتی نزدیکا مارا نیلگائیں، دو سے روچی ہر کس آئی نزدیکا روتی، آ بند یک جاگہیا مارا وتی نزدیکا نیلگائیں۔ ما پریشان آں، یرا چو بکناں۔ اللہ نبی صحابہ کرامانا زوری رہادگ بیتی اور ہما اشتر یلائیں، یک جاگہیا یلائیں۔ واجہ ہما پہلے توکا پترگا لگی، آ مرد گوشی واجہ خیال بکن، ای گنوکی اشتری، کس را معاف نکن۔ اور اللہ نبی کہ منی فکرا مکنے، منی فکرا مکنے۔ وقتی کہ اللہ نبی ڈکے دپا پکاں، ہما پلے توکا پترگا لگیتی اور اشتر جاگہیا وپتا، اشترے چم کپاں کہ محمد رسول اللہ پیداکے، اشتر ہمودا تچان تچان کیتی، وتی سرارا اللہ نبی پادانی دیما ایر۔ اے ہی یک اشترے حیوانے زاں محمد اللہ رسول۔ اور اللہ نبی آئیے مہارا زوری، آئیے گردنا ماکاں اور روتی مالک حوالہ کاں کہ مرچا چی بعد انشاءاللہ ای اشتر تئی سرکشی و تئی نافرمانیاں نہ کن۔ اڑے اشتر زاں محمد اللہ رسول و پیغمبر۔ صحابہ کرام فرمائنا، اللہ نبی ای معجزہ، اللہ نبی ای کرامات جندے چمانی گوما دیستگاں۔ اور صحابہ کرام فرمائنا، وقتی کہ ما مکہ عمرہ واسطہ روگا اتاں، صلح حدیبیہ، حدیبیہ مقام اللہ نبی داشت۔ اور ہمدا کافراں واجہ را دیما روگ نیشت اور ہمدا صلح نامہ بو۔ فرمانی یک چاہی استا، آپے کوہنی چاہی استا، مارے کر آپ نیست، ما ہمی چاہا آپ کشے کشے ای چاہی آپ خشک بو۔ اور آپ میں ختم بوتا، نہ دست نماز گرگے واسطہ آپ است، نہ ورگے واسطہ آپ است۔ شما صحابہ کرام تنکاں بیاں، دست نماز بھی ضرورت ہے، آپ انتظام نیستی۔ شی اللہ نبی صحابہ کرام دی کہ اللہ نبی ما لوٹے توکا، کرے توکا، آ کرا بیاں پوستے کرا، پوستے کرا۔ پوستا چہ بنتگا، اللہ نبی امی پوستے کرائے توکا واجہ دست نماز گرگاہا کمو آپ ایمانا۔ صحابہ کرام وقتی کہ دی صحابہ کرام تچان بوت کہ اللہ نبی کرا۔ واجہ، ای آپان تو دست نماز گرگائے، بلے مے واسطہ نہ ورگ واسطہ آپ است، نہ دست نماز گرگ واسطہ آپ است۔ ما تنکاں اور مارا دست نماز ضرورت، ما سک باز پریشان۔ شی اللہ نبیا، من دست نماز کمو آپ، اللہ نبیا نے کرائے توکا بچارین، کرائے توکا بچارین۔ اور اللہ نبی فرمائیں، تمامی مجمع را توار بکنے، تمامی مجمع توار کنگ کو۔ صحابہ کہ حضرت ابو قتادہ فرمائنی کہ اللہ نبیا وتی ای پنچی راستیں دستے، پنچی لنکوکانا ما ہما کرائے توکا مان کو، کرائے آپے کموکیں آپے توکا مان کو، اور وقتی کہ واجہ دست مبارک ہما کرائے آپے توکا مان بوتا، صحابہ کرام شپ خدائے قسمی، ما وتی جندے چمانی گوما گندگاتا کہ اللہ نبی ای لنکوکانی درمیانا آپ چو پوارے وڑا دراہگا لگتے۔ واجہ لنکوکانی درمیانا آپ چو پوارے وڑا، چمگے وڑا دراہگا لگے۔ فرمانی، حتیٰ کہ تمامی مجمعہ آپ بھی ہم ہوا، تمامی مجمعہ ای آپ دست نماز بھی ہم گے اور آہاں وتی مشکانا بھی ہم پر۔ اور یک مرد حضرت ابو قتادہ فرمائیں، اور ای مردم کہ سجینا دست نماز کے سجینا آپ ہوا اور جو استی وتی ما بخاری شریف حدیثی، آچو اپانو بخاری شریف حدیث، اللہ نبی فضیلت عنوانا بخاری شریف حدیث آتا، عام گپی جنگا نو کہ سرسری گپی۔ وت بنائیں کہ بخاری شریف، ترمذی شریف، مشکاة شریف، حدیث تمامی کتابان توکا ای اللہ نبی معجزہ موجود ہے۔ یک جست کرتے ابو قتادہ، گڑا ای تمامی مجمع چچکا؟ فرمائنتی کہ ای تمامی مجمع کہ آپ بھی ہم ہوا، دست نماز بھی ہم گے، اور جو استی، اور من وتی درفانا پر کو، اور امی آپ ختم نہ بوتا کہ اللہ نبی لنکوکا درمیانا دراہگا، شی ما 1500 مردم آتا۔ 1500 مردم۔ معمولی گپ۔ ای کہ ہی محمد رسول اللہ دست مبارک برکت۔ کہ واجہ مرچی مانو سنگا چی آپ دراہگا، کوہ چی آپ دراہگا، اللہ نبی لنکوکا چی آپ جاری ہیں اور 1500 مردم آپ ضرورت پورا بوگا۔ ای شان کئی؟ محمد رسول اللہ۔ اللہ نبی دست توکا برکت، اللہ نبی پاد مبارک توکا برکت۔ مرچی ماشا کہ حضرت اسماعیل پاد ہمودا لگتا آپ زمزم درت۔ مرچی محمد رسول اللہ دست لنکوکا چی آپ دراہگائیں۔ یک رندی نا، سے چار رندانی ہمیں واقعہ پیش آتا۔ اللہ نبی دست برکت، اللہ نبی کافر کہاں واجہ کرا، اگر تو اللہ رسول و پیغمبر ہے، ای 14 ماہا مے دیما دو کپ بکاں مارا پیش بدار۔ اللہ نبی وتی لنکوک مبارک را زوری، چو ماہ نیمگا اشارہ کا، ادا واجہ اشارہ بھی، آسمان دیمے 14 ماہ دو کپ بیتی، یک کپی کوہ ای دیما رو، یک کپی کوہ آ دیما رو۔ انگا برے ای کافر ایمان نیاراں کہ محمد تو بلائیں، العیاذ باللہ، بلائیں ساحر و جادوے کہ ماہا را کپ کرتا۔ ابو جہلا چنکے توکا سنگ مان کتا، گونڈی گونڈی سنگ مان کتا، کیتی واجہ کرا محمد تو شم اللہ پیغمبروں، آسمانی گپ منی کرا کہاں، اگر تو آسمانی گپانی آلا مالا دیے تو بگوش کہ منی دستے توکا چیاں، منی دستے چیزے گپا بجا۔ اللہ نبی فرمائے کہ اے ابو جہل، من بگوشی کہ تئی دستے توکے چیاں، یا کہ تئی دستے توکے چیز گوشن کہ من کے ہوں۔ واجہ اشارہ کو ابو جہل، ہما بندی دستے نیمگا، ہما دستے سنگ گوشگا لگتا، لا الہ الا اللہ محمد رسول۔ ما سنگ گواہی دے کہ محمد اللہ رسولی۔ ابو جہلی دماغ خراب بوتاں، سنگانا زمینا جا اور گوشتی کہ محمد تو اچیم العیاذ باللہ بلاہیں جادوگرے کہ سنگانا گپ فرمائے لگا۔ سنگ تیری گپ جا۔ ایمان نصیبہ نبی۔ حضرت علی فرمائنی کہ ما اللہ نبی جنگ خیبری، ما عصر نماز نہ ونتا، واجہ صحابہ عصر نماز ونتا، کہ واجہ پارے من نماز ونشی، واجہ منی کونڈ سرا سر مبارکا ایر کو آرام کنگا لگے۔ اور ہمیں ٹیما اللہ نبی سرا قرآن آہگ شروع بو، قرآن آہگ آہگ ہمیں چو دیر تک قرآن ات کہ منی عصر نماز قضا بو، ما روچ بکے۔ وقتی کہ روچ بکے، قرآن آہگ بند بو، اللہ نبی منی کونڈ سرا چی پاد ات، من اللہ نبی کر شکایت، اللہ نبی تئی سر مبارک دا ایرا، من نلوٹ کہ تو پاد بیائی، قرآن پیداکا، اور من تئی عصر نماز نہ ونتا، روچ برکت بو، نماز قضا بو۔ اللہ نبی فرمائے، اے علی، مرچی من محمد رسول اللہ خاطرا تی عصر نماز قضا بوتا۔ اے علی پریشان مبو، تی عصر نماز قضا نے، قضائی موان۔ تو اللہ نبی ہما پکتگی، برکت بوتگی روچ نیمگا اشارہ کا، اے روچ تو اللہ حکما چی پکتگے، اللہ حکما چی، من محمد رسول حکما چی تو ظاہر ببو۔ اور صحابہ کرام فرمائنا، اللہ نبی اشارہ بو آ پکتگی روچ نیمگا، اور آ برکت بوتگی روچ دوبارہ ظاہر بیتی، حضرت علی وتی نماز سنگا ہوا۔ نماز وانگا چی بعد روچ دوبارہ برکت بوت۔ اے کے ہی دستی؟ محمد رسول اللہ دستی۔ اللہ ای وڑی برکت ما کتا، ای وڑی پیغمبر اللہ پاک مارا داتا، انگا ور ای پیغمبر قدرا مان تو پنچم نارا۔ علماء کرام لکھتا کہ ای دنیا توکا ہرچی کہ ما خوشبواں، ہما پل کیا آنی خوشبواں خاصا گلاب پل توکا خوشبو کہ ما کتا، محمد رسول اللہ جسم درتکگی ما عید مبارکانی خوشبو کہ اللہ پاک ایشانی توکا ما کتا۔ اور ام سلیم، حضرت انس فرمینو، ام سلیم جنی آدمی، گوشی اللہ نبی یک رندی ام سلیم لوگ توکا شو آرام کنگے واسطہ، گرماگی اللہ نبی جسما چی ای درا آگائیں، شمی زالا واجہ شیشگی زو، واجہ ایدانا وتی ہمی شیشگی توکا جمع کنان، جمع کنان، شیشگ نیمات اللہ نبی چہ مبارک آگا بوتاں۔ واجہ گو ام سلیم چی کنگائے؟ فرمائے کہ اللہ نبی، تئی مبارکی جسمے درتگی ایدان ایک جگہ جمع کنگاؤں، ایدان چی کنے؟ فرمائے کہ وقتی کہ مے کرا سور بی سالونک و بانورانی اور مے کرا عطر لوشن وقتی کہ نیستی، گڑا آہانا ما تئی جسمے درتگی ایدانا جنا اور تئی ایدانی توکا اللہ انچی خوشبوئی ما کتا کہ آ خوشبو مسک و عنبرے بوئے توکا مان نہیں۔ محمد رسول اللہ ایدے توکا اللہ خوشبو ما کتا۔ صحابہ کرام گوشاں، واجہ آ دمکا کہ پترتا، ہما دمکا کہ پترتا، آ واجہ آدیما درتکا، ما زانتا کہ واجہ انو ادا گوستا، کہ واجہ جسم درتی خوشبو ای دمکے توکا شنگ و تالان۔ تو منی محترم دوستاں، ای وڑی ہستی پیغمبری اللہ پاکا مارا داتا، ای پیغمبر عزتا بزان اور پیغمبر قدرا بزان اور واجہ رندگیریا بکن، واجہ رندگیریا بکن۔ واجہ رندگیریا چی علاوہ دگہ ہچ جاگہ نیست۔ ہر کس لوٹی کہ من جنتا روی، جنت من لوٹی گڑا واجہ اتباع و واجہ غلامیا بکن، واجہ سنت سرا عمل بکن۔ آخری حدیث جی، مشکاة شریف حدیثی ما انو مرچی بیا وانے تگہ چی ساری بیا ما حدیث دو سے جاگہ آتکا۔ شی یک رندی اللہ نبی شپا واب، اللہ نبی شپا وابا دو فرشتہ اللہ دیم the. ای دوئی فرشتہ آتکا، یک فرشتہ اللہ نبی پادوما اوشتات، یک فرشتہ واجہ سرونا اوشتات۔ تو پادوم فرشتہ گوشگا لگے کہ ای مرد کہ وابی، ای مرد بارہا من یک مثالی دیں، یک مثالی دیں، یک مثالی پیش کیں تاکہ ای مرد بسمجھی۔ آ سرون فرشتہ گو کہ ای مثال بیان کنگے فائدہ چی؟ ای مرد وابی، وابی مردم کجا مثال سمجھی؟ آگا بی بیتی، آگا بود سمجھات کگا، ای وابی مثال بیان کنگے فائدہ چی؟ آ دومی فرشتہ گوشگا لگے، تو گوشے وابی، بلے ای مرد واب بھی عجیبی۔ ای مرد وابی چون وابی کہ اشیے چم واباں، بلے ای واجہ دل آگئیں، دل آگئیں۔ گپانا سمجھی، بلی وابی مے گپانا سمجھگائیں اور مے گپانا یاد بھی ہم۔ ای فرشتہ وت وتا ہمے گپ جنگا اتاں۔ پدا واجہ فرمائے، ای گپا کہ جنگا ہاں، واجہ سے گپ جا کہ منی چم واب اتاں، منی دل آگہا اور منی عقل اشانی گپا سمجھگا ہا بھی۔ چمیشا یک رندی حضرت بی بی عائشہ فرمائے، اللہ نبی، تو عشاء نماز وانے اور تو وتر نماز نوانے وپسے۔ چو ابھی کہ تو واب بکپے اور تی وتر نماز قضا بھی بیتی۔ تو واجہ فرمائے، اے عائشہ، ما آ مردمی نوں کہ وپسی، انچو وپسی کہ منی نماز قضا بچو نہیں۔ واجہ فرمائے کہ تنام عینی ولا ینام قلبی، وقتی کہ من وپسی، منی چم واب کپاں، بلے منی دل آگئیں اللہ گوما من رابطہ کناں۔ وقتی کہ دوئیں فرشتانی فیصلہ بو کہ واقعی ای مرد وابی، چمی واباں، دلی آگئیں اور سمجھگائیں بیم۔ شنو مثالا بیان بکے مرد بارا۔ فرمائے کہ شی کہ من مثالی پیش کہ مرد گوشی یک سرداری استی۔ شی یک سرداری یا، یک واجہی یا، یک مزنی واجہی یا، یک لوگی بنائیں، یک لوگی بنائیں۔ اور ای لوگ توکا دسترخوانی پچ کو، آ دسترخوان سرا ورگ ایر کو، ورگ ایر کو۔ اور پدا ہمی واجہ یک مردیارا ڈنا دیم the پہ مردمانی توار جنگ واسطہ۔ کہ برو ڈنے مردمانا توار بجا کہ ای واجہا لوگی بستا، لوگے توکا ورگانا ایر کتا، بیاہے ورگانا برے، بیاہے ورگانا برے۔ ای توار جنوک من ڈنا شو، تو ہمے پرشتہ گوشگائیں کہ ڈنے ہرچ مردما ای توار جنوکے آواز لبیک گوشت اور تیار بو اور آ لوگے توکا داخل بو، ای ورگانا وا، شی آ واجہ بھی ہم راضی بو، ای لوگے توکا بھی ہم پترت اور ورگی بھی ہم وا۔ اور ہر مردما کہ ہمار توار جنوکے گپارا نزو اور آ نیت آ لوگے توکا بھی داخل نبو، آ واجہ بھی چاہیے راضی نبو اور ای ورگا چی بھی ہم پش۔ گوشی گڑا آ دومی پرشتہ گوشگا لگے، ای مثال و تو دا، بلے ای واجہ کے ہی، ای لوگ چی ہی، اور توار جنوک کے ہی، اور ورگ چی ہی، ورگ چیاں؟ ای مثال تو پیش کو تاکہ ای واجہ بسمجھتی۔ تو آ پرشتہ گوشگا لگے، آ واجہ کہ لوگی بست، آ واجہ اللہ رب العالمینی، اللہ رب العالمینی، اور آ واجہ لوگ اسلامی، واجہ لوگ اسلامی، اللہ لوگ اسلامی، اور اللہ رب العالمین وتی لوگ اسلام توکا من جنت دسترخوانا پچ کتا، جنت دسترخوانا پک کتا۔ نو اللہ لوگا کے بیتی اور کے دسترخوان سرا ورگ بیتی، اور ای لوگ پترگے واسطہ دعوت دیوک، ڈنا دعوت دیوک اللہ رب العالمین ای مردارا کو دنیا توکا دیم the محمد رسول اللہ۔ اور ہر کجا مردمیا محمد رسول اللہ دعوتارا زو، بزاں آیا اللہ لوگے توکا ات، اسلام توکا، اسلام را قبول کوتی، اور آج آیا جنت بھی رسے، جنت ورگانا بھی ہم وا۔ ہر کسیا محمد گپانا نزو تو آیا اللہ بھی آئی چی ناراض بو، اللہ لوگے توکا اسلام توکا داخل بھی نبو، اور آیا جنت ورگ بھی نرسے، اور آ جہنم رو۔ واجہ اللہ لوگ جنتی اور اشی توکے خوراک ما لوگ اسلامی اور خوراک ما جنت جنتی اور توار جنوک محمد رسول اللہ۔ ای مثال ای مرد۔ اللہ نبی گپانا زورے تو بزاں اللہ چہ ترا چہ راضی بو اور اسلام توکا تو اتکے اور ترا جنت بھی ہم رسی، بغیر اللہ نبی گا ترا جنت روگ سک باز مشکل ہے۔ ہمیشہ واجہ فرمائی کہ من احیا سنتی فقد احبنی، واجہ ہر کجا مردمی منی سنتارا زندگ بکن، منی سنتی زندگ کو بزاں آیا گوما محبت کو، اور ہر کسا گوما محبت کو، باندا قیامت روچا آ جنت منی محمد رسول اللہ ہمراہ بھی ہم بی۔ تو لوٹے کہ واجہ گو محبت کو، واجہ سنتانی گوما محبت، واجہ سنتانا زندگ کو تو واجہ گوما محبت کو، اور واجہ ای محبت ترا جنتا با سر کنتی۔ اللہ رب العالمین اعلان فرمائتا، ہر کجا مردمی جنت لوٹتی تو آ محمد رسول اللہ رندگیریا بکا، بغیر محمد رسول اللہ کس جنتا نہ روتی۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ رب العالمین پیغمبرا ای شان داتا، عزت داتا، ای معجزہ داتگا۔ ہمیشہ آخریا اسلامی شاعریا واجہ ای تمامی معجزہ و کمالات و برکتانا یک شعر توکا جمع فرمائیں اور میں شمے دیما بیان فرمائیں۔ چی فرمائیتی؟ شی پل و درود وانا، دار و درود وانا، پل و درود وانا، دار و درود وانا، واجہ ناما گرا استال و درود وانا، واجہ ناما گرا استال و درود وانا۔ شی ماہ تئی گنبدے نور آ چہ اثر زورتا، سینہ تئی زمزمے آپا گو نبی شوشتا، شان تئی زانا آ کہ قرآن وانا، شان تئی زانا آ کہ قرآن وانا، زانا ترا رحمت انبار و درود وانا، پل و درود وانا، دار و درود وانا، واجہ ناما گرا استال و درود وانا، واجہ ناما گرا استال و درود وانا۔ پل تئی وشبوئے ایرات خدا دا، کوئل ہوئے ایرات خدا دا، پل رست وش بو، مرگ رست کوکو، پل رست وش بو، مرگ رست کوکو، جلوہ و زیبائی و سنگار و درود وانا، و جلوہ و زیبائی و سنگار و درود وانا، پل و درود وانا، دار و درود وانا، واجہ نام گراں استال و درود وانا۔ شی عشق تئی زورا داراں دلا واجہ، چاراں تئی عشقا چاراں دلا واجہ، بلکہ اویسا چوں مارا بکاں اللہ، بلکہ اویسا چوں مارا بکاں اللہ، شیدا ہمے واجہ ہر یار و درود وانا، شیدا ہمے واجہ ہر یار و درود وانا۔ پل و درود وانا، دار و درود وانا، واجہ نام گراں استال و درود وانا، واجہ نام گراں استال و درود وانا۔ شی سنگ زبان پر کا دست اشارہ تئی، ما نشا پر کا دست اشارہ تئی۔ سنگ زبان پر کا دست اشارہ تئی، ما نشا پر کا دست اشارہ تئی۔ پشت نبی آرتا روچ تئی شانا، پشت نبی آرتا روچ تئی شانا، تیبہ و ارمی تگ و بازار و درود وانا، و تیبہ و ارمی تگ و بازار و درود وانا، پل و درود وانا، دار و درود وانا، واجہ نام گراں استال و درود وانا، واجہ نام گراں استال و درود وانا، واجہ نام گراں استال و درود وانا۔ یک رندے محبت کو درود وانے، انشاءاللہ پد دعا بیتی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ پاک جزائے خیر بداں واجہ ناصر علی صاحبا کہ آئیا وتی ہما قولا را پورا فرمائیں اور اللہ رضا خاطرا مئی مبارک محفل و دیوان وتی لوگ دفا برجا داشت۔ اللہ رب العالمین کرا دعائیں کہ رب ذوالجلال واجہ ناصر علی صاحب اور واجہ ناصر صاحب لوگ مردمانی چک و اولادانی اللہ پاک ماں زندگی توکا اللہ پاک برکت مان بکن، رزق و روزی توکا اللہ پاک برکت مان بکن، دنیا اور آخرت اللہ پاک واجہ را، واجہ لوگ مردم، بلکہ پوری کمپان اللہ پاک عزت بداں۔ واجہ سید محمد صاحب، واجہ محمد ابراہیم صاحب اور دگہ اے واجہانی ما متعلقین و لوگ مردم، بالخصوص میں محترم واجہ محمد انور جان صاحبہ کہ واجہ ناصر صاحب گوشگ مطابق گوں ما اہل وال کتگا اور اے پروگرام را ہر داتگا۔ اللہ پاک واجہ محمد انور جان را بھی آما دنیا اور آخرت عزت عطا بفرمائینی اور یک مریض چاکر جان جستی اما جان مریضی، آئی واسطہ صحت دعائی درخواست کنگ بو اور واجہ ناصر صاحب وتی رفتگی اما جان واجہ ناصر وتی رفتگی اما جان واسطہ بھی ہم دعائی درخواست کتگا۔ تو اللہ رب العالمین بارگاہ دعائیں کہ اللہ پاک مرحوم ہے مغفرت بفرمائنی اور آئی درجات بلند بفرمائنی تی اور اے میتگ و بازار ہرچ مسلمانی دنیا چہ شتا، ہر کسی پتی، ماتی، براتی، گوہاری، سیاد و وارثی دنیا چہ شتا، اللہ پاک درستینانی مغفرت بکا اور آنی قبران اللہ پاک کشادہ فرمائنی اور قبرانا جنت باغا چہ باغ بفرمائنی تی۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین وما علینا الا البلاغ المبین۔ يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. یا اللہ، مئے گناہانا معاف بفرما۔ یا اللہ، مئے لگتش و غلطیانا درگزر بفرما۔